اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان پيريا گل، سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ايران ڳالهيون ڪرڻ چاهي ٿو، ملاقات جو انتظام ڪيو پيو وڃي، ايران خلاف وري طاقتور آپريشن تي غور ڪري رهيا آهيون. ايران جي حوالي سان معاملي کي فوج ڏسي رهي آهي، ايران جي اپوزيشن سربراهن سان رابطي ۾ آهيون. ميڊيا سان ڳالهائيندي آمريڪي صدر وڌيڪ چيو آهي ته وينزويلا جي قيادت سان سٺو ڪم ٿي رهيو آهي، اپوزيشن ليڊر ماريا ڪورينا سان اڄ يا سڀاڻي ملاقات ٿيندي، اسان گرين لينڊ حاصل ڪرڻ جي ڳالهه ڪئي آهي، گرين لينڊ کي ڊيل ڪرڻ گهرجي. ايران جي سپريم ليڊر آيت الله خامنائي چيو آهي ته غرور ۾ ٻڏل هڪ شخص سڄي دنيا جا فيصلا ڪري رهيو آهي، فرعون ۽ نمرود سان جيڪو ڪجهه ٿيو، ٽرمپ سان به ائين ئي ٿيندو. سوشل ميڊيا تي پنهنجي بيان ۾ آيت الله خامنائي وڌيڪ چيو آهي ته ٽرمپ کي اهو سمجهڻ گهرجي ته اقتدار جي عروج تي طاقتور ترين حڪمرانن سان ڇا ٿيو. قومي اسيمبلي جو اجلاس اڄ شام 5 وڳي ٿيندو، وزيراعظم جي ايڊوائيس تي صدر قومي اسيمبلي جو اجلاس طلب ڪري ورتو. سنڌ ۽ پنجاب جا علائقا اڄ به شديد ڪوهيڙي جي لپيٽ ۾، هاء ويز ۽ روڊن تي حد نگاهه گهٽجي وئي، مختلف موٽر ويز بند، سکر، گهوٽڪي، خيرپور، نوابشاهه، نوشهروفيروز ۽ ٻين علائقن ۾ شديد ڪوهيڙو، ڪوهيڙي ۽ ٿڌ سبب ٽريفڪ جي رواني گهٽ ٿي وئي، ماڻهو گهرن تائين محدود. سنڌ جي مختلف علائقن ۾ ٻه نوجوان گوليون هڻي قتل، خانپور مهر ويجهو هٿياربندن گهر ۾ گهڙي نوجوان کي قتل ڪري ڇڏيو. ڳوٺ لوهي ۾ هٿياربند نوجوان عمران ڀٽي کي گوليون هڻي قتل ڪري فرار. ميرپور ماٿيلي ۾ هٿياربندن جو گهر تي حملو، فائرنگ ۾ نوجوان مارجي ويو، ابرار ڪولاچي بيدردي سان قتل، واقعي خلاف وارثن جو ايس ايس پي آفيس آڏو احتجاج.